بسم الله وول ومنفس قدوس أحد أملاك آمين. أبستفل عليه كرنعات علم تركبون إجزابير بيتسب فصم سلامتا بأملاخنان بمدحنينان بيس كريستوس أبزل لهم مخبص حقكم نإجزابير قدوس غادي يكون. إجزابير سلزردنا إجزابير سلزوسحنا بتصدقون سلزتمتنا كساب الحج تلينا. السلف إجزينا السلف زمننا إجزابير كبار خلنا إجزابير كحلفون إجزابير قدوس غادي يكون. فقاد እግዚአብሔር ስለዝኾነ ክሳብ ዝሕጅ ፀኒሕና فقاد እግዚአብሔር ተዘይከውን ይምፀነሕና ስለዚ ነዚ فقاد እግዚአብሔር እዚ ክንጥቀመሉ ክረብሐሉን እግዚአብሔር ግዜ ይብና እሞ ግዜና ክንጥቀም እግዚአብሔር ይحግዘና ኣብዚ ሓለፈ ናይቲ ማሊ ማለት እዩ ብዛዕባ ሰኑይ ሕማማት ሪና ነርና ለምኻ ከም فقاد እግዚአብሔር ናይ ሰሉስ ሕማማት ክረና أبز حلفة نايسوني حمامات رغم تبلس كم تبهرين أنا لو مخا نايسولوس ناتاسم اللو بناي بيت كريستيان تصاوع لومي بناي قدوس بيت كريستيان تصاوع حتى فريساويان تبهلات فلت حتى فريساويان سولوس حمامات مالتي سلازي كالحمامات ناي بويتنا المدحيننا ليسوع كريستوس تخافلتهم كون እግዚአብሔር ጾግ ይብዝሕልና ናይዚ ሕማማት እዚ بسجات تراي رهاستي سجرت صومت تراي زي كونه بمنفسون سجرت صومت كنكون እግዚአብሔር ጾግ ይብዛልና بسجاخت غبره قليل بمنفس غبره ግን بتعمي እምነትን ጸጋን ይልየ ስለዚህ ናይ እግዚአብሔር ቤተሰብ እዚ ጾምናን እዚ ስግደትናን እዚ በጸጋ خنغلغሎ እግዚአብሔር ጾግ ይብዛልና ስለዚህ ባር ኣብዝሎሚ ናይ ሎሙ ሰሉስ እንሪዮ حتى فريساويان زبل كم فقد እግዚአብሔር كرينا ناي صوم الزخاء እግዚአብሔር كم زي حمامات نذكر زلنا كريستوس مدحني أنك أمم بستخذكرنا أم ندرخ لنا خا تريتكم كون قدوس منفسو قبل بنها قمتلنا قدوس قادي يكون ناي لومي قدوس بيت كريستيان حتى فريساويان ياخذوا متخلا موكس مصحف قدوس غيره نسخه أماتيوس 10 حادن كاف قد 10 جمير خصاب 10 حموشن زلو هايل قاليو كم زلو خنببه اتي نمبوبخا ندرنا يخكيدنا كم زخابلنا نابيت مقدس اتيو خمهر كله ليقاونت خاناتن عبيت حزبن نابو مصيوم بيناي سلطان از زغبر اللوها السلطان ازس من هيبكا بولو كمهر كله ازي تغبر زلخا تامرات تغبر زلخا سلطان كامن يلم حاستو بزو حتى زي ناي من ينيرو ناي فريساويان حتى ينيرو حتى كمن ينيرو اتي املاخين املاخكمن بزلومي نذكر زلنا كريستوس مدحني عالم نحريم بار ويتلان مدحينا يسوع كريستوس حدا قال يملس لهم كم زخا يدوم يسوع كا مليس بولوم يبلنا ناي እግዚአብሔር ቃል انا دما حنت ነገር ከሐተኩም ይልዎም እዚያ እንተ ነጊርኩምኒ አነኻ በየናይ ስልጣን እዚ ከም ዝገብሮም ክነግረኩም ይልዎም አነኻ ሐተኩም እተዘሓተትኩም መልሲ እንተ ዳሂብኩምኒ በየናይ ስልጣን ይገብሮኩም ዘለኹ ክነግረኩም ይልዎም ጥምቀት ዮሐንስ ኻበዩ ካብ ሰማይ ወይስ ካብ ሰብይ ኻም ምድሪ ይልዎም እዚ መስበለ መንባር لساتم حرايلو انت داليوم يرم نخم اللسو يتحطم السمع وقن ننحد حدهم تتأماموتو لنا نا እግዚአብሔር ቃል ننحد حدهم تزرعربو
كم زندابولو كاب سماين تبلنايو كميدا زيت آمن خبلنا إلهم ننحدهم كاب سماين تلنايو سلمنتاي زيت آمن نخبلنا إلهم كم مدرين تدعيلنايو خان نيوهانس كلاتهم كم نبي قطروا وسر زنبورو نهزب فرحي بلنا نيكزي أبيهر كان رأيو نا يوهانس كم مدرين تدعيلهم مو كلاتهم أحزاب كلاتهم نو يوهانس مطمق كم نبي يقبلوا وسر زنبورو نهزب فرحو بلنا نيكزي أبيهر كان رأيو اتحاتيتهم أملاخنا حتى حاتيتهم كملسنا إلهم تمكت يوهانس كاب سماي دي خام مدري لهم كاب سماي انت لهم مسلم انت يتقبلكم نخبلهم مخنياتو اتريحان نواب اقول اقزيابيهر زيات تتحاتيات عالم يلز مسكر يوهانس يو انه حاتيات عالم زرحق جنشل عملاخ يلو مسكر نيريو من يوهانس تمكت ناي كورسس كاب سماي مخانو مسكر نيريو من يوهانس سلازي كاب سمايون تدعيلهم نا يوهانس قال كم زخصم فليطم كام مدرن تدعيلهم كهزبي قبل عليهم كيتس فريحهم حدا كفو مخر زغرم جن نهزب فريحهم يلنا نا اغزيابير بجسد نسم فرح عم فنطرايوت يزبلنا نا اغزيابير قال لهزب فرحنا لسبب سلطان فرحنا لسبب انجرا فرحنا أنصار حلنا أمن خللون أفنا أمن حزلون እግዚአብሔር በአና ይጉሂ ምክንያቱ ሓደ ደኻ ሓጢአት ትገብር ከሎ ሓንቲ ምስክነይተ ሓጢአት ትገብር ከላ ክንደይ ሰብ ተፍሲ ኣብ ልዕሊኡ ወይ ብልዕሊያ እዚ ለትገብሪ ኢሉ ሰብ እዳው የለን ጽቡቕ ይንጸሎና ግን እቲ ሓደ በዓል ስልጣን እቲ ሓደ በዓል እንጀራ خጋጎ ከለገን ዓገብ ዝብለ ሰብ የለን እዚ ንሰም ፍራሕ እዩ نسم فرح هم فنطرا يزاتو بزلوم مبار نأملاق فرحنا نأملاق نقلقل اغزيابير تصوق يبزحلنا قصيلن بار كم زيبلنا نا اغزيابير قال نساتهم كاب سماين تيلنا يو سلم تايو تأمنو وران يوحنس كم مدرن تيلوم مخان يوحنس كم نبي يريو وصل زنبرو توم فريساويان ننحرحدم انداتت آموتو نيس نتايلم مولسلو عين فلتن إلم مولسلو نسخة أنا خابيناي سلطان زقبركم ذلخو عين أقربكم من يلوم برجع إسرائيلاويان دحنتهم يفرطون دحنتهم سلا زي فرط خرصص مدهني ألم عين أقربكم من يلوم إذا مستزي كاب زي أمنت خاب قفات حبي يلوم لتمجر هنيهات جن كرب يلوم كاب قفات رحويو كاب نافتم يوهات جن كرب يلوم عين فلتنا يلوم كم سفرت أمور يخم تزاري بوم لأنه بعلم قرم من دابل تزاري بوم يوم يعني እግዚአብሔር ቤተሰብ ጉዕዘና አገልግሎትና ዘሎ በሰማይ ዘሎ በምድርዩ ንእዘዘ ዘለና ካብ ሰማይ ዲዩ ካብ ምድርዩ ኣብዚ ሕማማት እዚ ጸልዩ በእንተ ጽንዓዛት ቤተክርስቲያን ምን ትዛዝ ጽንዕት ዝኾነት ቤተክርስቲያን ጸልዩ እንተ ርሰሊቃነ ጳጳሳት አቡነ እንጠንዮስ ተባሂሉ ክጽዋዕ ዝግቦህ ዘመን እዚ ጽይሕ ለፈሎ አገልግሎትና ካበዩ ጉዕዘና ናበዩ ስለዚህ እዚ ጾም እዚ ጸምበርካ ትገብረልና ጥራይ በአፍና አምላኽ ምንባል ይኮነን እቶም ናይ አምላኽ ዝኾነ ሰባቱን ምዝካር የድልየና እዩ ስለዚህ በአር አይንፈልጠን ኢሎም ሎሚ ናይ ክርስቶስ ቁብአት አይንፈልጥን ዘለና ናይ ክርስቶስ ቁብአት ዘይፈልጥካ ንክርስቶስ ብዝግባእ አይፈልጠን ምክንያቱ ንክርስቶስ ዝፈለጥናዮ ብቁብአቱ ጌርና ናፈሊጥናዮ በአገልግሎቱ ገና ናፈሊጥናዮ ስለዚህ ንአገልግሎቱ ምፍላጥ ንእግዚአብሔር ምፍላጥ እተሰማያት ዘለግን በድኽመት አገልግሎቱ ዝምዘን አይኮነን ስሩሑ በድኽመት አገልግሎቱ ዝምዘን አይኮነን ምክንያቱ ናይ እግዚአብሔር ቃልኩም ስለዝብለና እግዚአብሔር ተሰበሃ በጻድቁ ስለዝብለና እግዚአብሔር በተጻድቁ ይመስገን ስለዝብለና ናይ እግዚአብሔር ቃል ስለዚህ ፍሕቶ ናይ ፈሪሳውያን መዝሎም ዕለት ሕቶ ተሓቲ ነዚ ተመሳሰለውን ሓደ ጉሩም ቃል ንረክብና ንሱኻ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 4 ፍቅዲን
سلف سخن ملكت كلنا نعين عخاتكم نزبق حدا قرم قال له نسخان تايب لنا اتفتان دما مصيو ودعم لا خنت اخوان كاس زلما نزي انغرا يخون بل بولو يبلنا ناي እግዚአብሔር ቃል አየናዩ اتفتاننا كرسس مصيو ودعم لا خنت اخوان كاسي زلما نزي انغرا يخون بل بولو مني شيطان فتان تبهيلو فتان خوينو نسو فتنوم مسدخ منبار من سدد كهنات سدد مجمرتا جن بعلي مصيو بعلو مسح بعلو خاك خولي كالن من سدد سبات كال سدد حفتي حوي ناي فتنار تلاخي تخون زلهم ناي سيطان تلاخ تخون لهم سيطان كتن كفو زي كاله سيطان كسعر زي كاله أبحلنا حرير سيطان كودغ زي كاله نتصادق نتا قدسي نتا قدوس نتا أقلقالي نتا نسميات تمت نسمايز تمت أبلب حرير خودغ زي كاله لسلسة أرستحات أو السعاري تمانيس سيطان جن بخالقوت أقلقلتي ناي أملاخ مسلتي نفتنا كردالن كسددن كله زقرمي سلازم جمرتا سيطان بعد مسئ دحريخي نسو مخان مسانه من سدده كهنا سدده زغرن لمخا سيطان تقاليسو كودقم زي كاله اغلغلت بيت كريستيان زتاثرو زتسددو زتبتنو كابت كريستيان تفليم زموتو بيت كريستيان كيسالمو زخل كلو بيت كريستيان تولدو ابيت كريستيان زعابيو لبيت كريستيان سوعدتا زخنو እግዚአብሔር ቤተሰብ بزلهم حمامات كنذكرهم زقبلنا أجزام حميمهم ركيسهم زلوا كبت خسيانهم تفليهم بسبات حميمهم أجزام تفليهم زلوا كبت خسيانهم تفليهم تنتشلهم زلوا كحورة سبب تنتشلهم زلوا سيطان بولكم فتنا الدالوي نتفتنا جن سيطان قوتك ألن قل من لأخل لومي كم تتمالي سيطان بعلو موصير حركة بعلو مسكون مكنوان مسآبه أقل قلت زل أخي لومي تلاقت نخون زلنا نايمن تلاقت نخون لنا سيطان فتينو مودا غزي كألو نحنا ناي سيطان دك مزامر تخينا بحادة نتشاخور بتحادة نحنتت بتحادة خان نقوبت لنا انتهي كوينا لنا دك مزامرتي ناي تفتانو خينا لنا جين نايتي تفتاني دق مزامرت مخان برخت الله مسوم سداد مسونا من السمات موصايو مسوم مات مسو هيوت مركابيو مسوم حمام مسوم تعايو مسوم كرام مركاب مسو صبح لغو ابتنساي تطويل كام بس قدسان مغلغاليو كاب تحماي مخان كاب قتال مخان تقتال مخان يحيش كفتان مخان تفتان مخان يحيش مخنياتهم ناي تفتاني بفتنه مس حلفه كبر له برخت له سلازي ناي تخبري تمت خوينا فتنت زي كنا استفتنتي ناي فتاني دق مزامرت زي كناس ناي تفتاني دق مزامرت كون እግዚአብሔር ረድኤት ይብዛልና ሎሚ ሓፍተይ ሓወይ አምላኽ ንኹላትና ሕቲ ሓተና أقولتكي كاب سمايديو كام مدريو تفرحيو نسمايدي نمدريو تفرحو نسمايدي نمدريو أقولتك كاب سمايدي تري خام مدريو بسمايدي زخوكب بمدري زخوكب زلو من بار سيطان فتنوك خلو زي كالي لمن لا أخي نخهنات فريساوي على لا أخي لو مخا تلوخو أبانا اللو أبكهنات اللو دياقونات اللو أبقاسات اللو تفتاني نعانا أقولت يقبر اللو حتى زخاب بوقو حتى خنملس እግዚአብሔር ጽቤናለሁ ዘይ በቁ ሕቶ አይጠመናኒ ስለዚህ ጉዳይና ምስ እግዚአብሔር ክኸውን ጽብ ይብዝሕልና ሰማያት ንጠምት ሐመድ ከም ንጮን ንዘክር መልሓት ጽባሕ ንጎ ከም ትነቅጽ ዳው ዝዋዳ ወላ ዘለው ጽባሕ ንጎም ከም ዝነቅጻ ነስተውዕል አብራኽና ኩፍ ዝጎያ ዘለው ጽባሕ ንጎ ከም ዝጭበጣ ንእመን እዝኒ بخفعات بحسب زمن زل صباح نغو بناي كريستوس مدهاني عالم حد ጊዜ مستزربه كلاي مرس زي ولو ازنا ጽውጽው ከም ዝብለና ንዘክር እግዚአብሔር ቤተሰብ ስለዝምባር አገልገልት ተፈታነ ዘይኮናስ
ኣገልገልትና ይተፈታን ክንከውን እግዚአብሔር ብረድኤቱ ይብፅሕና እዚ ጥራይ ግን ኣይኮነ ናይ እግዚአብሔር ቃል እውን ሓደ ጉሩም ቃል ከምዚ ይብለና ኣብ ቀዳማይ ተሰሎንቄ ምዕራፍ 3 ካብ ፍቕዲ 5 ጀሚሩ ከምዚ ይብለና ምናልባት እቲ ፈታኒ ፈቲንኩም ከይከውን እሞ እቲ ጻዕርኩም ኮንቱ ከይከውን ማለት ብዛዕባ እምነትኩም ምን ትኽፈልጥ ንጢሞቴዎስ ናባኹም ለኣኽኩዎ ይብለና ናይ እግዚአብሔር ቃል ረዩ ምናልባት እቲ ፈታኒ ፈቲንኩም ከይከውን ኣየና እዩ ኣቐዲሙ ናብ ክርስቶስ ዝፈተነ ፈታኒ በኣካል ዝመፀ ፈታኒ ፈሪሳውያን ዝለኣኸ ፈታኒ ሕጂ እውን ፈቲንኩም ከይከውን እቲ ጻዕርኩም ከዓ ኮንቱ ከይከውን ብዛዕባ እምነትኩም ክፈልጥ ብዛዕባ እምነትኩም ከረጋግጽ ጢሞቴዎስ ናባኹም ኢሉ ከሎ ኺሉ ናይ እግዚአብሔር ቃል ምመን እቲ ፈታኒ ፈቲንኩም ከይከውን ዝብዘለየና እዩ ናይቲ ፈታኒ ደቂ መዛሙርት ኮንኩም ከይትኾኑ ብዛዕባ እምነትኩም ክፈልጥ ጉዕዞኹም ኮንቱ ከይከውን ናባኹም ሓደ ቅቡእ ጢሞቴዎስ ኢሉ ከሎ ኺሉዎ ናይ እግዚአብሔር ቤተሰብ በተፈታኒ ወዲቕናና ዘለና ወይስ በተፈታና ወዲቕናና ዘለና ኣገልግሎትና ከንትሪ ዘላ ኣገልግሎትና ወይስ ጽቡቕ ይዘሎ እቶም ኣገልገልታ ኣምላኽ ንቕበሎምና ዘለና ወይስ ንዕቆምና ዘለና ናይ እግዚአብሔር ቤተሰብ በዚህ ሕማማትና እዚ ክንዝክሮም ዝግበአና ናይ ቤተ ክርስቲያን ቅዱሳን ብዓብይኻ ናይ ዝበዓል እዚ በዓል ቤት ዝኾነ ክርስቶስ እታ ቤተ ክርስቲያን ንኣገልገልታ ዝፅውዕት ኮይና ንክርስቶስ ይፅውዕን እያ ምክንያቱ ንኣገልገልቱ ምስዳድ ነቲ ቅቡእ ኣምላኽ ምስዳድ እዩ እቶም ኣገልገልትካ ቅቡኣት እዮም ስለዚ እምበኣር በቲ ፈታኒ ተፈቲንኩም ከይትኾኑ ጉዕዞኹም ብላሽ ከይከውን ኢሉ ናይ እግዚአብሔር ቤተሰብ ሎሚ ኩላትና ፈተናና ዘለና ክንደይ ግዜ 4 ጾም ሓሊፉ ክንደይ ሕማማት ሓሊፉ ግን ለውጥ ኣይተረኣየን እዚ ናይ ስጋ ምንቅስቃስ ናይ ስጋ ጢሜት ምልምማድ ዳ እምበር ናይ ሰማያዊ ምልምማድ ኣይገበርናየን እንታይ ስለ ዝኾነ በቲ ፈታኒ ተኣሲርና ስለ ዘለና ስለዚ እምበኣር እምነትኩም እንትኽፈልጥ ኢሉ ጳውሎስ ናባኹም መን ኢሉ ከለኹ ጢሞቴዎስ እምበኣር እምነትና ክፈልጥ ክርስቶስ መድኃኒ ዓለም ኣገልገልቱ ትማሊ ለኣኸ ሎሙውን ኢሉ ከሎ ንትማሊ ተለኣኹን ለምስለኣኹን ግን ሰምዓም የለን ገሊኦም ተቐተሉ ገሊኦም ጠፉ ገሊኦም ተሓረዱ ገሊኦም ናብ ባሕር ተደርበዩ ሎሚ ከዓ ገሊኦም ከም ተበን ተጨፍጭፎም ተቐተሉ ኣብ ዝነብሮ ዘለና ዘመን ገሊኦም ብኻራ ተሓረዱ ገሊኦም ከዓ ኣብ እስር ቤት ይበልዩ ኣለዉ ነዚኣቶም ድምፆም ዝሰምዕ ግን የለን ምክንያቱ በተፈታኒ ተታሒዝና ስለ ዘለና ኣገልግሎትና ከዓ ከንቲ ይኸውን ኣሎ ስለዚ ኣገልግሎትና በረኸት ክነብሮ ኣብቲ ብሩኽ ኣምላኽ ክንፅጋዕ እግዚአብሔር ፀጊ የብዝሕልና ስለዚ ናይ እግዚአብሔር ቤተሰብ እዚ ጥራይ ግን ኣይኮነን ሓደ ጉሩም ቃል እውን ኣሎ ነዚ ዝመሳሰል ንሱ ከዓ ኣካላይ ጢሞቴዎስ ምዕራፍ 3 ካብ ፍቕዲ 8 ክንምልከት ከለና ሓደ ጉሩም ቃል ከምዚ ይብለና ንሱ ከዓ ከምቲ እያንበርየስን ንሙሴ ተቃወምዎ እቶም ኣእምሮኦም ዝጠፍአ ብእምነት ዘይተፈተኑ ሰባት ድማ ቆሙ ነታ ሓቂ ይቃወምዎ ኣለዉ ረይ ከምቲ እያንበርየስን ንሙሴ ተቃወምዎ እቶም ኣእምሮኦም ዝጠፍኦም ኣእምሮኦም ዝደምዘዙ بإمنة سلا زي تفتون السبات نتا حقي يقاوم والو يلو رايو بإمنة زي تفتون انتاي ملتي اب زمن موسى كلت يعني يسن يعني ملت تبهلو نمسي يقامو ونبرو نمسي مقام كان እግዚአብሔር مقام ነበር ምክንያቱም ሙሴ ልኡኽ አምላኽ ይነሩ ቆቦነ አምላኽ ይነሩ ስለዚህ ንዑ ተቃውምዎ ስለዚህ እንታይሉ እዞም አእምሮኦም ዝደምዘዙ ሰባት ከ ሕጂ በእምነት ዘይተፈተኑ ይሉ በእምነት ዘይተፈተኑ እንታይ ማለት እዩ በኃጢአት ዝፍተኑ ደአንበር በእምነቶም ዝፍተኑ አይኮኑን እንፍተኑ ዘለና
نخرستوس سلازا أمنا أبحق سلازا لنا ويس كابحق سلازا حقنا بخرماج نيمان نتساقام قلب لمن لنا أيكونن بأمنتنا أيكوننا نفتنو زلنا بمنتايدا بحاتياتنا سلازن بقار بأمنتهم زي تفتنو سبات نحاكي قاموا والو مسحاكي باسلو يدوم نحاكي تقاليس زودة غيلن نتحيال أملاخ بزحجون نذكر زلنا بزحات تقاليس فنور كله ودا كله مصاحبلو نخرسنا نخطفع بحاد عترو نخاتو بزح من قدوصو بزح حسابات حسبو نساتهم بعتراتو وحساباتهم بعتراتو حق قلنا كله تزرقه نحق زقاوم حيلي ام مدري يلن يسعريو بزح معلتكا صبله انتبله دحيدت معلتك تسعريو سلازم بار ناي እግዚአብሔር ቤተሰብ እንታይ ብለና ለናይ እግዚአብሔር ቃል ዘገርሚው ነተሐቂቃውም ዋለው ይሉ ንሕና ኣብ ሕልናና ዘሎ ሕልናና እንዳወቀሰና እንዛረብ አንጻር ሕልናና እንኸይድ ዘለና ደቀ መዛሙርቲ ናይ ኢያኔስን ኢያምበሬስን ኮይንና ኣለና ስለዚህ ካብ ናይዚኦም ደቀ መዛሙርቲ ናይዞም ጠንቆልቲ ናይዞም ኩፋዝዮም ካብ ደቀ መዛሙርቲ ናይ መን ደቀ መዛሙርቲ ምዃነ ይሓይሽ ናይ ክርስቶስ ስለዝምባር እዚኦም ንምንታይ ተቃወምቲ ነበሩ ንጽድቂ ንሕና ኸዓ ሕልናና እንዳወቀሰና ናይ ጽድቂ ተቃወምቲ ኮይኑ ኸውን ንሰብ ሰብኣውነት ንምዘሎ ካብ መን ይንበል እንታይ ይንበል ስለዚህ ናይ እግዚአብሔር ቤተሰብ زي تراي غنا يكون ناي እግዚአብሔር ቃል ነዚህ ውን ሓደ ተመሳሳሊ ጉሩም ቃል ይብለና ናይ እግዚአብሔር ቃል ንሱኻ አግብረ ሐዋርያት ምዕራፍ 5 ፍቅዲ 39 ክምልከት ከለና ሓደ መምህር ሕጊ ናይ እስራኤል ገማልያል ስባህለ ነበረ ዕድመ ጸገበ መሰው ዓሊ ለባም ነሐዋርያት አብስተቃወሙሉ ኸጥፍዎም አብዝ ሐሰቡሉ ግዜ እንታይ ልመልሱ ገማልያል ናይ አምላኽ እንተራ ኮይኑ ነዞም ሰባት እዚኣቶም ክተጥፍዎን ኣይከኣለኩምንዩ ምስ አምላኽ ምባኣስ ከይኮነኩም ኢልዎም ነዞም ሰባት እዚኣቶም ካብ አምላኽ እንተኮይኖም ኣይተጥፍዎም ንኹም ምስ አምላኽ ምባኣስ ከይኮነኩም ናይ አምላኽ ዘይኮነ ቀልጢፍ ይጠፍ ኢልዎም እግዚአብሔር ቤተሰብ ናይ አምላኽ ነገር መዓልቲ ኣብ ሃገርና ተኣምር ዝረአሎ ግን ይነስተውልና እቶም ናይ አምላኽ ዝኾኑ ቅዱስ ፓትርያርክ በዝሕደም ሕማም ዘለዎም ሽኮርያ ሕማም ዘለዎም ክእሰሩ ከለው ንኽሞቱ ይነሩ ሽኮርያ ሕማም ዘሎ ናይ በዝሕደም ሕማም ዘሎ ግን ን11 ዓመት ብዘይ ሓኪም ባዕለ ሓኪም ኮይኑ ብዘይ ነርስ ባዕለ ነርስ ኮይኑ ን11 ዓመት ናይ ዕድመ በዓል ጸጋ አቦና ኣብ እስር ቤት ክንካባኸብ ከሎ አምላኽ እዚ ተኣምር እዩ بزحدمن شكوريان زلو نعسرت حد عمت تعاطين خموت تعاطون عسرت حد عمت كصنح خل زت عبري لمون ابزح ما ماتنا نذكر ملنا እግዚአብሔር በረኸቱን ይካፍለና ምባረብ ዚን ታይሉ ምስ አምላኽ መባስ ከይኮነኩም ናይ አምላኽ እንተኾይኖም እዚኣቶም ተጥፍዎ ምንኹም ጉደፍ ኢሉ ሎምኻ ናይ አምላኽ ዝኾኑ አቦታት ብዙሕ ግዜ ተባይስናና ግን ከምስተባአስና ኣብ መድረኽ ዓዊልና ከምስተዛረብና ዓዊልና ይቕረታ ይሓተትና ናይ ጉባኤ ሓጢያት ኣብ ጉባኤ ኢኻ ትናዘዞ ናይ ውልቅኻ ሓጢያትካ ኣብ ውልቅኻ ትገብሮ ምሰባት ንስሓኻ ናይ ጉባኤ ሓጢያት ግን ትማል በዲለ ሓጢያት ገይር ኣብ ቅድሚኹም ኩልኹም ትፈልጥዎ ይቕረበለይ እግዚአብሔር ይቕረኸበለይ ኢልካ ናብ እግዚአብሔር ምትዕራቕን ምስ ዝብኻ ምትዕራቕን ጨዋነት እዩ ሙቕልልነት እዩ ዕብየት እዩ ስለዚህ ምባር ምስ አምላኽ ምባስ ኮይኮነኩም ኢሉ ሎሚ ክንደይ ሰምና ዘለና ምስ አምላኽ ዝተባአስና ክንደይ ንቆባ ዘሳደድና ኣለና ክንደይ ናገልገልቲ ክርስቶስ ዘሳደድና ኣለና ብምእሳሩም ዘጠቕዕና ኣለና ኣብቲ ናይ ምእሳርካ ኢድ ዝሓወስና ኣለና ንሕና ምስ አምላኽ ንቃወም ግን ነቶም ናይ አምላኽ ኣይንስዕሮምና ሐዋርያት ኩላቶም ተቐሲሎም እዮም እምነቶም ኣይተቐተለን
بعراي أي موتنيو اتسبد على زموتن بالرأي أي موتنيو ناي هواريات رأي كساب زحجلو ناي قدسان رأي كساب زحجلو زمن زخا خحلفيو جين عبس أمزي كن ذكر الزقبان حجن تايو ناي كرسس حمام ناي كرسس صغايو مس ناي كرسس صغاي كاي ناي عادل قلت صغاي وين كن ذكر الزقبان مخنياتو ناي እግዚአብሔር ቃል ሓደ ጉሩም ይነግረናይ ንስኻ አግብረ ሐዋርያት ምዕራፍ 9 ካፍቅደ 5 እዚ ቃል እዚ ይብለና አነ እትንስኻ እትሰጎ ዘለኻ ኢየሱስ እየ ንጳውሎስ ዝበለ ናብ ደማስቆ ለቤተ ክርስቲያን ኸጥፍ ናይ ጥፍአት ደብዳቤ ሒዙ ንደማስቆ አፍራስ ሰሪር ጳውሎስ ከይድ ከሎ እትብሩኽ አምላኽ መገድጸለ وهذا عين زخنا عين هلم أقولهم نمدر عن قطقطة كاف سميات برك مسبلة نبايتا تزرروا خلاتهم نباولس مبار بتقدم يشبو بسم تصوع حفتي حوي بسم كي تصوع كله بسم كي تصوع كله بسم يون تصوع عنه نباولس مبار بتقدم يشبو زي تكم زنبرشم مو تصوعه انتي بولو ساول بولو أولس كا قويتاي من خابل عين عوري كريستوس من هني على المنبر أنا يلوه تفسرد النزل لخا يلوه ماني كريستوس من هني على أب سمعت أب زفانو خوينو تفسرد النزل لخا يلوه ناقل قلت بيت كريستيان مسداد نخريستوس مسداديو ناقل قلت بيت كريستيان مرسع نخريستوس مرسعيو ناقل قلت بيت كريستيان متلام نخريستوس متلاميو ناقل قلت بيت كريستيان كفو قال موسى نخريستوس كفو قال موسى مخنياتو كريستوس مدهاني عالم أملاخنتو بأقول قلت سلس السباخ ناي كريستوس دحنات بوتهم أم مدرز اللو عقل قلت سلس كاناون معيت أملاخ سلو زخانو لوخات أملاخ سلو زخانو قبعات أملاخ سلو زخانو ستايلو تساد النزلخة أنا إيسوس يعيلو حفتي حاوي تمالي نمن الساليدك تمالي زي أتوم أمنتهم كاليو منك امنو دربي خلو امنو دربي خالو حما قال تزاريب كله حما قال تزاريب كالو نسخاخ أفتقون علا خليخا نسخاخ أفتقون علا خليخي مو أفتقون عزل لسي امن ديز دربي أفتقون عزل لخاخ امن دخات دربي تمالي امن زدر بخيه تمالي امن زدر بخيه تمالي امن زدر بخوه ناب كرسس امن خمس دربان عين زنقع إذا امن زخا صباح نقوه أب سميات كم زدر بيلنا احنا فلتي قبلنا مقنياتو مسحاب قدس كوم يازبلنا نخلك كم قبر خفر يزبل نخل تكبر يدخو يزبل تمحرز قبر من محرت كفر دي يزبل نايك زيابهير قال تمحرز قبر كعب زي محرت كفر دي يزبل يتي بدر بايز حلفو زمان خضر بيل لأمان يتي بمحرز حلفو زمان خاء محرت قبر اللي بلنا سلزي نايز حماماتنا زي تخافلتهم كون زيابهير صقيب زحلنا سلز مهرنان سلز بسحنان سمك زيابهير تمسكن يقول እግዚአብሔር እዚ ሕማማትና እዚ ናይ ቅዱስና ሕማማትን ናይ ቅዱስና በረኸትን ገብረልና እግዚአብሔር ጸጋ ይብዝሕልና ኣብ ዘለናዮ ፍቅረ እግዚአብሔርን ጸጋ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስን ሕብረት መንፈስ ቅዱስን ምስ ኩላትና ይኹን ጾምና ጸመድሕነትን ሕማማትና ኻ ምስ ክርስቶስ ሓሚምና بقدسنا خامس كرسس نتعيل لخونلنا እግዚአብሔር ጸጋ ይብዝሕልና አብዘዘ ለኹም በስም እግዚአብሔር ተባረኩ